کنه کنه اینو مرگ دوستا اکسم کیتی فبو ایم قومیو بندرستوش مستون پات کلات پات غزدار پات ارانی پات یه مور سگیر سر که باته نی نری نمه مرد مرد بر سر کته نی خاتش کنا بادارتی مسور گرفتار اینو نشارتی بی بفاتو کپ دونن دوستی گناه دوستی انچائی کو ظالم نچنائی السلام علیکم آتا کری اماروز اینو سلوٹ کر لیںگوز ہم تمہارا تابدار ہیں مابر سوار مابر ہیں مابر چکری تو ارادہ ہم نہیں دوں کرے یار کمزور کرے نہیں مرے گو وقت وقت زور زو بچوں کو میری اسس دیو بڑا نہیں گڑا بڑتا نہیں بڑا رہے ہو چلو ماشاء اللہ شہر میں کسکوٹرا تمی بابو کنا پلے دینا دوتے اٹھلا دی کفنے کنا پلے بڑی علن مسے فادر نیمی نا نم پائی کا ہو والا والا مو نو تلو مشہور مو اس والا والا واٹس یور نیم فادر نیمی ملک ملک کنے تو بھی کٹ تو بھی تو بات کنے گنی اخائی آو بیٹھے دس بیٹھے تو کپیس کپیس تھا تو نے سرکاری کھدی ہوا بات ہوا مارے دا گڈ سرکاری نے کھدی کنے یار کلو ہوا نی پیدا مسوزک کٹور ٹس سے اوٹ کری پائے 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 پھسکن بلوا نے کو کہ سچ بلا ایک بلا اور پائے پائے پھسکن جادو کر اس پھنڈو نے پدائی سوس اولا گزارش ہے دونوں کچھ کٹ کر گئے ان پر دادی دادی پر ٹائیگر جرمن کچھ ٹائیگر جرمن فین تے نہ گزارش دونوں سے ترنگ نہ بھائی ٹکری نہ فین گزارش دونوں سے ٹکری ہمارا اڑکے میں خلپا چھنا یار امر نیچا سنا چاہیے نیلے نکنا مارے چنا چاہیے نیچے انو نیلے نکنا مارے ارے فین تھی
چونکہ اے بلا اے چونکہ خفت ہوئی جاتے خفت ہوئی جاتے ہاں بلا کی تھی پو مر بلا اسوئی تھی پو مر فک بس د شیر نے سوانی دا زوان بنا رنگ رنگ مست رنگینا حسینا نازمینا حسینا نازمینا مجنون یما لیلا شا یو جام جام روڑا مسکے شا پخندا شا یو جام جام روڑا ہاں ٹکر رہی ہماروس آئے نا سلوٹ کر لیں گے ہم تمہارا تابے دار ہیں ابر سوار مبارک